تاں دوستو، ہݨ ݙیہدے ہیں۔ السلام علیکم دوستو، میں ہاں محمد اظہر تے تساں ݙیہدے پیو یوٹیوب چینل اظہر ولاگ۔ تاں دوستو، اڄ دی ویڈیو تاں شروع کریندے ہیں۔ تاں دوستو، اڄ دی ویڈیو ٻہوں ہی مزیدار تھیوݨ والی ہے، جیویں کہ تہاکوں ہر ویڈیو چ ایہو آہدوں وی مزیدار تھیوݨ والی ہے، لیکن ویڈیو تاں ہوندا کجھ کائنی۔ تاں دوستو، امید کرنا کہ سارے بھرا جتھاں وی ہوسو، ٹھیک ہوسو، فٹ ہوسو۔ تاں سب توں پہلے ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو تے ول ویڈیو کوں کریندے ہیں شروع۔ تاں دوستو، ہݨ ݙیہدے ہیں موبائل دی سکرین تے۔ تاں تہاکوں پہلے میں ݙسایا کہ اڄ ویڈیو ٻہوں ہی مزیدار تھیوݨ والی ہے۔ تاں تہاکوں موبائل سکرین تے ڄل تے تہاکوں ہک کمال دی چیز ݙسینا، ہک کمال دی، یاد رکھیسو۔ تو دوستو، ہم آ گئے ہیں، اب اردو بولنا شروع کر دیتے ہیں۔ تاں دوستو، سکرین تے آ ڳئے ہیں، تساں ݙیہدے پئے ہوسو۔ تاں سب توں پہلے ٹرک نمبر اے ہے کہ کہیں وی ویڈیو کوں تساں آڈیو کر سڳدے وے، صرف بغیر ایپ دے، بغیر کہیں سافٹ ویئر دے ویڈیو کوں آڈیو کر سڳدے وے۔ تاں سب توں پہلے تاں کیویں کریسو تہاکوں ݙسینداں، ویڈیو نال نال رہسو۔ تاں سب توں پہلے مائی فائل تے ویسو، فائل منیجر جیویں ہوندے، تاں اتھوں ویڈیو جیڑھی تساں جیڑھی جا تہاݙی کھڑی ہوسے، موبائل دی میموری وچ کھڑی ہے یا ایس ڈی کارڈ تے کھڑی ہے، تاں میں ویندا پیاں انٹرنل سٹوریج وچ۔ تاں دوستو، اتھوں اپݨی ڳول گھنسو کئی ویڈیو۔ میں ویڈیو ڳول گھنداں۔ تاں ہاں دوستو، ہاں، اے آ ڳئی ویڈیو۔ تاں اتھوں میں ہک ویڈیو کوں آڈیو کرنا۔ تہاݙے سامݨے ہک اے ویڈیو کھڑی ہے۔ تساں ہر موبائل دا اپݨا فنکشن ہوندے، تساں صرف تے ایندا ری نیم چیک کرݨے۔ اتھاں تلے ݙتا ہویا ہووے تہاݙا ری نیم، یا اتھاں ترے ڈاٹ تے ݙیسو، اتھاں وی آوسے، اے ݙوجھے نمبر لکھ ݙے ری نیم۔ تساں کجھ نہیں کرݨا، صرف ری نیم والی جا تے کلک کر تے اے 4 کوں ہٹا تے ایم پی اتھاں 3 لکھ ݙیوݨے، MP3۔ جیویں ری نیم تے کلک کریسو، تہاݙا اے change the, file extension will be changed, this may cause the file become unusable۔ اے تہاݙی فائل آڈیو تھی ڳئی ہے، اے ݙیہدے پئے ہو، پہلے ویڈیو ہئی، آڈیو تھی ڳئی ہے۔ تاں دوستو، ٹرک نمبر 2، جیڑھا فیکٹ تہاکوں ݙسیندا پیاں، تاں اگر تہاݙی میموری فل تھی ویندی ہے موبائل دی، تاں تساں گوگل دے ذریعے 15 جی بی مفت گھن سڳدے وے۔ او کیویں؟ آسان طریقہ ہے۔ ہر جی میل اکاؤنٹ تے تہاکوں 15 جی بی میموری فری ݙیندی ہے گوگل۔ ہر جی میل اکاؤنٹ تے، میݙے ہر جی میل اکاؤنٹ تے 15 جی بی میں مفت گھدی کھڑاں۔ تاں اس زیادہ تر سیمسنگ وچ ہوندی ہے، تاں ہݨ جیڑھے نئے موبائل آئے ودن، ویوو وغیرہ ہن وچ وی اے مطلب اے طریقہ کار ہے پیا۔ تاں دوستو، تساں فائل منیجر تے ویسو، تلے ݙیکھسو گوگل ڈرائیو، یا گوگل ڈرائیو تہاکوں کتھائیں ایپ مل ویسے، ٹھیک ہے، جیویں اے کھڑی ہے، یا تساں فائل منیجر تے ویسو، تہاکوں اتھائیں مل ویسے گوگل ڈرائیو۔ تاں گوگل ڈرائیو جیلے زور ݙیسو، ٹھیک ہے نا، اے میݙا پہلے اکاؤنٹ بݨیا کھڑے، تساں جیلے زور ݙیسو، تہاکوں اڳوں اکاؤنٹ، مطلب جی میل اکاؤنٹ منگسے۔ تساں جی میل اکاؤنٹ اگر تہاݙا موبائل لاگ ان تھیا ودے پہلے تاں ہوندے نال لاگ ان کریسو چا، نہ تاں تساں نواں بݨا تے تاں لاگ ان تھی ویسو، تاں تہاکوں 15 جی بی میموری فل مل ویسی۔ اے ݙیکھو، میں اپݨی 15 جی بی میموری گھدی کھڑاں، جیندے وچوں میں اے صرف کجھ سانگ وغیرہ دے نا وچ کاپی کیتی کھڑاں۔ ٻیاں چیزاں میݙیاں ݙھیں ہن۔ اتھاں گوگل ڈرائیو وچ میݙیاں صرف فائلاں کھڑن 82۔ تاں دوستو، اے ݙیکھو تلے لکھی جاندا پیا مہارت شیف 84۔ تاں دوستو، اڄ دی ویڈیو دا اتھائیں اینڈ کریندے ہیں۔ اگر تہاکوں اے ویڈیو اچھی لڳی تاں چینل سبسکرائب کر گھنو، تے اگر آکھسو تاں ایہو جئی مزید ویڈیو تہاݙے کیتے بݨیسوں۔ تاں تب تک کیتے اللہ حافظ، خدا حافظ، ماشاءاللہ۔